अस्सलाम वालेकुम दोस्तों, यकीनन आज जो 2 मार्च है, 2 मार्च के हवाले से मुख्तलिफ इलाकों में प्रोग्राम इनकाद किया गया है। इस टाइम हम लोग BMP के एक प्रोग्राम में मौजूद है, जहाँ ईरानी सफ़ीर भी मौजूद है। हम उससे पूछते हैं कि जो बलूची रस्म रिवाज और जो कल्चर है उसको देख के वो क्या महसूस कर रहा है। सर مورد فرهنگ بلوچی شما چی صحبت دارید، چی احساسی دارید که اینجا اومدید تشریف آوردید؟ بسم الله الرحمن الرحیم. ابتدا من روز 2 مارس روز فرهنگی بلوچ رو به کلیه بلوچ‌های ایالت بلوچستان، پاکستان، در کشور افغانستان و کشور خودم جمهوری اسلامی ایران و سایر بلوچ‌هایی که در خارج از کشور زندگی می‌کنند تبریک و تهنیت عرض می‌کنند. سب سے پہلے اس دن کے حوالے سے یعنی 2 مارچ جو بلوچ کلچر ڈے ہے، جتنے بھی بلوچ رہتے ہیں صوبے بلوچستان میں، پاکستان میں، افغانستان میں، ایران میں اور اس سے ہٹ کر دنیا کے جس بھی کونے میں بلوچ آباد ہے، ان سب کو مبارکباد پیش کرتے ہیں. با توجه به اینکه از نظر جمهوری اسلامی ایران کلیه بلوچ‌ها دارای فرهنگ مشترک هستند و کشور جمهوری اسلامی ایران هم تعداد زیادی رو در استانهای مختلف به ویژه استان سیستان و بلوچستان بلوچ‌های زیادی زندگی می‌کنند. به همین خاطر من بر خودم واجب دونستم که در مراسم جشن بزرگداشت روز بلوچ شرکت کنم. جتنے بھی بلوچ اقوام آباد ہے ان کے تقریباً مشترکہ کلچر اور ثقافت پائے جاتے ہیں، چاہے وہ ایران میں ہو یا پاکستان میں ہو. خاص کر ایران میں صوبے سیستان بلوچستان میں کافی زیادہ بلوچ رہتے ہیں، اور اسی بنیاد پر آج ہز ایکسلنسی قونصل جنرل محمد رفیع صاحب نے اپنے اوپر یہ لازم سمجھا کہ اس دن آ کر یہاں اس بہت بڑے جشن میں شریک ہو جائے. اچھا، ہم لوگ ایرانی سفیر سے یہ بھی پوچھنا چاہتے ہیں کہ جو ایران میں ہمارے جو بلوچ لوگ رہتے ہیں، تو میں ان سے مطالبہ کرنا چاہتا ہوں کہ جب نیکسٹ 2 مارچ آئے گا تو یقیناً جو ہمارے بلوچ بھائی ادھر ہے تو وہ بھی ہمارے اس کلچر میں ہمارے ساتھ ہوں گے. انشاءاللہ دوبارہ جب ہم مناتے ہیں تو ایران کے بلوچ بھی ہمارے ساتھ ہوں گے، یہ پیغام دیں گے. ادھر سے ادھر آئے، جی نہیں بے شک ادھر بھی آ جائیں. سال بعد امیدوار هستن که در همین روز بلوچایی که مقیم ایران هستن هم این روزا داشته باشند. ما این آمادگی رو داریم که برنامه روز بلوچ رو در کشور جمهوری اسلامی ایران برگزار کنیم و مطمئناً بلوچ‌های ایران هم همانند شما در امروز جشن و پایکوبی دارن و ما این آمادگی رو داریم برای اینکه پیشرفت بلوچستان و پیشرفت بلوچ‌ها برای ما یک امری واجب هستش و مطمئن هستیم که با توسعه و پیشرفت بلوچ‌ها هر دو کشور پاکستان و جمهوری اسلامی ایران پیشرفت خواهند کرد. آج کے دن یقیناً جتنے بھی بلوچ آباد ہے ایران میں وہ بھی اسی دن کو منا رہے، اور یقیناً آپ کے ساتھ وعدہ کریں گے کہ نیکسٹ ایئر کو اس سے بہتر انداز میں منائیں گے. جو جتنے بھی لوک روایتی جو رقص ہوتے ہیں وہ بھی منا رہے ہوتے ہیں، جتنے بھی ان کے رسومات ہوتے ہیں وہ بھی نبھائے ہوتے رہے. لہٰذا اس ضمن میں کہ دونوں ممالک کے درمیان امید کرتے ہیں کہ ایک ڈیولپمنٹ آ جائے اس بلوچستان میں، صوبے سیستان بلوچستان میں، اسلامی جمہوریہ پاکستان اور اسلامی جمہوریہ ایران دونوں ممالک میں، اور یہاں پر ایک رونق سا بڑھ جائے، لوگوں کی معیشت اور روزگار بہتر ہو جائے. نہیں، اگر دوبارہ ہم اس طرح کر لیں کہ یہاں کے جو بلوچ ہے اور ہم ان سے ایک قسم کا درخواست کریں کہ وہ ان سے بھی کچھ بلوچ بلائے اور یہاں بھی اپنے جگہ پہ کچھ 2-3 گھنٹے کا ایک فنکشن بنائے تاکہ فیسٹیول کے طور پہ یا کوئی کلچر کے طور پہ بنائے تاکہ ہم دونوں ایک ساتھ رہے. اکثر ہماری جو ہے دوستی رہے اور اعتماد رہے، ایک دوسرے کے ساتھ آنا جانا ہو، تو یہ بہتر ہوگا. اگر یہ 2 مارچ کو جو ہے نیکسٹ جو آ رہے 2019 میں، تو اس میں ہم جائیں گے، ان سے ملاقات کریں گے، وہ باقاعدہ وہاں سے کچھ دوستوں کو بلائے
या वहाँ पे एक ऐसा कोई प्रोग्राम रखे कि यहाँ से कुछ बलोच जाकर वो मुश्तरका, ताकि ये जो बॉर्डर की पाबंदियाँ है बलोच के दरमियान में ख़ास कर, ताकि ये कम हो और हम एक दूसरे के साथ भाईबंदी में मुंसलिक रहे। तकाजा این دارن که سال آینده 2 مارس 2019 شما همچنین برنامه را ترتیب دهید یک 2-3 ساعته تو کنسولگری که برخی بلوچای ایرانی را دعوت کنید در این روز بیان اینجا و همینا برنامه مشترکی را یا همچنین برنامه مشترکی را تو اون برگزار کنید تا این بلوچا که در دو سوی مرز هستند موانعی که ایجاد شده بین اینا موانع ها کمتر بشود. حتما ما استقبال میکنیم از این مسئله. انشالله از چند ماه قبل از مارس سال 2019 این آمادگی وجود داره که مراسمی رو ما در محل سرکنسولگری با حضور بلوچ‌های اونور استان سیستان و بلوچستان داشته باشیم. در پایان هم آرزومندم که با ایجاد امنیت هرچه بیشتر در بلوچستان توسعه روزافزون رو ما برای بلوچ‌های پاکستان و جمهوری اسلامی ایران داشته باشیم. تشکر. यकीनन बलूचिस्तान मीडिया के दोस्तों, ये आप लोगों को हम लोग ये वीडियो पहुंचा देंगे और साथ ही वो जा रहे हैं तो हम लोग उसको ज़्यादा डिस्टर्ब नहीं करेंगे। और जैसे हम लोगों ने कहा था कि आज जो 2 मार्च के हवाले से जो फंक्शन लोगों ने अटेंड किए और ईरानी सफ़ीर भी यहाँ पे मौजूद थे और उसने बात भी किया और यकीनन आप लोगों ने जो बातें सुना तो हम लोगों को कोशिश था कि बलूचिस्तान के जो लोग हैं वो तो इधर है, ये जाए ईरान, उधर भी ईरान में जाके उनके साथ यकजहती करे और वहाँ की ईरान के जो बलूच है वो इधर आके यकजहती करे। तो इंशाल्लाह फिर आगे हम लोग आप लोगों से बात करेंगे। शुक्रिया, तशक्कुर।